نوں کماشیں، مارا چوکی ہستیں، نہ کجا ودگیں۔ پسی بی، دلوتی بی، شانی ہرچ بچکی بی، مارا رونگی۔ ما ایشی ءَ گوشیں کہ کاری بند نے، جند مزنی کجا ایں، منی چوکی من وسے نہ کجا ایں۔ ملکی و نئی، چگوگے اسکولی ہستیں یا ماسٹری نیتیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وشے؟ شکر الحمدللہ، تو وش جوڑے، برابر، طبیعت وشے؟ شکر الحمدللہ، وشے، اللہ پاک احسان ہے۔ کائے رونگا ہے؟ ما ہمشی کار رونگا دلوتانی واسطہ۔ ہاں۔ ادا منے تو منے، میرے ادھر نہیں، ادھر نہیں، تو گپے جنے، تو پورے میں پیدا کر۔ داسا چستی۔ ادا بنا چکی۔ ادا بنا۔ برند بارے۔ بسم اللہ۔ دگہ درپ تو شریا وش ہے؟ شکر الحمدللہ، اللہ پاک احسان ہے۔ تو حالا دے؟ شکر اللہ ہے۔ شرے تو مرچی اینگو، اینا صبح نہ بیگاہ، تو مرچی ٹیم بظاہر ہے۔ ما عبدالرؤف آو، ما یکوی دا گردان منی عید قربانی گار ہے، ما یکوی چاران سر منی تو تراکا۔ آو، ہاں، بزاں تی قربانی گار ہیں۔ آو، تئی نیمگا نیاتکا؟ اے نا، مئے کرا چشیں پسے نیاتکا۔ انوگی دورا تو زانے، انوگی دورا حالات شر نہ۔ زی منا اے برکت چکا عدنانا گو، گوشی منی پسے دزی بوتا۔ تو چو ناامید مبو۔ تو پٹی اگہ دستی نہ برتا و در کے۔ خدا بکا ہمے وڑ بی بی۔ انشاءاللہ در کے، در کے۔ مزنے تشترے یا۔ آو، تی قربانی ہے کہ نا؟ جی آو۔ آو، آو، شما ساٹی تا زانا۔ ہاں، عبدالرؤف تو چوک پیداک ہے۔ شی عمران جان پیداک ہے۔ عمران جان، بیا اینگو، بیا اینگو۔ بیا من چیزے بنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو چون وشے؟ جوڑ وشے۔ ما شکر وشاں۔ من چہ تو کجا بوتگے؟ ترے بینٹ پیٹو پدا گونا۔ ابا لیبا بیتگاں۔ لیب، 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 سجے روچ بس ہمیں لیب۔ ادا لوگا ترا کاری چیزی بھی۔ دگہ کار دھندا بکن، سجو کپتگ ہمے لیب ءِ سرا۔ ما کار ما گیشیتاں، مشتا لیبا، لیب ءِ ٹیم بو مشتاں۔ چتو تو کار گیشیتاں؟ اے دلوا سجا شدی کن، اے سکی سیل آتی، شترا سیل کتا۔ رب جان، بخش، تئی ما گپ پچ گئے، بلے اے کہ تو شے سلیں عادتے، داں منی حال ءَ سکیں شریں عادتے۔ اے چون؟ تو ہمے شگرا بگر کہ تئی چک لیب ءُ گوازی کنگا ایں۔ منی حالا پرس، برو منی چکانی حالا پرس، برو ایدگہ مخلوقات حالا پرس۔ چتو بارے؟ تئی لیب ءُ گوازی ءَ چی دور آں۔ رب جان، تو ہمے شگرا بگر کہ تئی چک نشہ نہ کن ءُ نشہی مردمانی ہمراہ نہ ایں، وتی ہمراہ ہمے لیب ءُ گوازی کتا۔ انچوش کہ اسکول ءُ مدرسہ لازمی آں، اے لیب ءُ گوازی ہم لازمی آں۔ باید ہمیش ایں کہ ما وتی چکاں اسکول ءُ مدرسہ راہ دیں ءُ شریں گپے، ءُ بیگاہ ءَ باید ہمیش ایں ما وتی چکاں پہ لیب ءِ نیمگ ءَ راہ بدیں۔ فٹبال کنے شر، کرکٹ کنے شر، ہرچ وڑیں لیب ءُ گوازی بی، اے المی آں پہ مئے زند ءِ واسطہ سکیں شریں چیزے۔ ما نزانتہ، مارا اے چیزے ہچ علم نیست۔ ما گوشتہ اے سلیں عادتے، مئے چک سل بی۔ اناں رؤف جان، اے سکیں شریں عادتے۔ ہاؤ، ہاں۔ بالکل۔ عمران جان، بیا کہ ما نزانتہ۔ ہاں ابا۔ تو اے لیب ءُ گوازیا ہچبر یلہ مدے۔ یلہ نہ۔ تو وتی کاراں گیشینے، برو ہر وقت لیب ءُ گوازی بکن، ہو۔ ابا، لیبا رواں، اے لیبا بے یلہ مدے۔ ترا اگاں اے سامانی پیٹی پٹی ضرورت بی، ابا۔ تو منا وت بگوش، من تئی واسطہ وت زوریں۔ شر ابا۔ دکان من دیتا، عادل اسماعیل دکانی ہستیں، ہاں۔ آ دے وڑی سامان رسی، ہاں۔ من روی زوری تئی واسطہ۔ ابا، عادل دکان آ۔ السلام علیکم پلیں سنگتاں، شما درست وش جوڑ سلامت ئے، اللہ شمارا وش و آباد بکن۔ او مرچیگیں مئے لوکیں تامر شما دیست، چارت، چی موضوع بارہ شما وت سمجھدار ئے، زانے کہ ما چی گوشگ لوٹگا ایں۔ لیب و گوازی، یعنی انچوش کہ تعلیم لازمی ایں، لیب و گوازی ہم لازمی ایں۔ او بایدیں پت وتی چکاں پہ لیب و گوازی نیمگا اجازت بدنت۔ پرچا کہ انچیں ماحول استاں کہ اودا روگی نہ ایں، ہمے لیب ءُ گوازی ترا چہ ماحول ءَ رکینی، آ سوسائٹی ءَ چی رکینی ترا۔ سلیں عادتاں چی ہم بچے و تئی صحت ہم بچیت۔ شما کہ ہچوش کت، چارت و کم دیما ہم بروئے گوں۔ اگاں شما مئے چینل ءَ نوک ئے، مئے چینل ءَ سبسکرائب کن ئے، لائک کن ئے، کمنٹ کن ئے و شیئر بکن ئے۔ او شما مارا انچو سپورٹ کتا و سپورٹ کنگا ئے، مارا انگا شمئے کمک ءِ درکار ایں۔ شما گپے بکن گو۔ گپے؟ ہاں۔ پاگا بوج ابدرو بس۔ پاگا بل ما عادت کونوں۔ ہاں، مشغول گا ہمشی توکا۔ اچھا، منی گپ ایشاں کہ ما شروع کتا اے چیز کہ ما فلم بنانگا ایں اور ما زانگا ہاں بازیں مردماں مئے فلم وش ہم، وش بھی باں اور اشاں چاراں بھی۔ بلے باز اوقات ما گندیں کہ مئے چاروک باز آں، بلے مئے لائک کنوک سک کم آں۔ چی شرنا تو؟ صحیح گپ ہے۔ صحیح۔ اچھا، کم منن، اگر شما کائے، شما چارے ای، گڑا شما ہمیچو بکنے کہ یک لائک بدے گوں۔ اے لائک توکا چی کہ مارا دلبڈی رسی کہ ما دیما شتر کار بکنے۔ او کمنٹ، لائک، اے چیز ہمے چیز واسطہ ہے نا، بالکل ہمے چیز واسطہ ہے۔ و دومی گپ ایش کہ مئے چاروک ہستیں، مئے چاروک باز آں، بلے مارا سبسکرائب کنوک نی۔ شما کہ وتی کائے مئے ویڈیو چارت، گڑا مئے چینل سبسکرائب کنگا ہچ وڑا بیال مبے۔ یا کلک کیا کنگا۔ او چی بھی بس سبسکرائب کنت نا۔ انو ہچ کی گپ نہ کہ شما کائے مارا سبسکرائب کنے، مارا الٹا مارا دلبڈی رسی، ما دیما آؤکیں وقتا ما اشیا چی ہم شترے کار کنے و شمئے دیما کاریں۔ کاریں، بالکل۔ بس منی گپ ہمیش اتاں سنگتاں شما۔ بس منتواراں، سلامت منتواراں باتے۔ شمئے۔ اللہ۔